दिखा दीजिए, रोटी मर दिखा दीजिए, रोटी मर दिखा दीजिए, कान पे रख के घोड़ा दबा दीजिए, कान पे रख के घोड़ा दबा दीजिए, सुनाएगा दीवाना आला हजरत का तराना, जब सुनाएगा दीवाना सुनके सुनी मचलता रहेगा, आला हजरत का डंका बजेगा, आला हजरत का डंका बजेगा, आला हजरत का डंका बजेगा। जोरे बोलो सुभान अल्लाह। علم و حکمت ملا اس کو خزانہ ملا، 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 جس کو احمد رضا کا زمانہ ملا، اس کو خزانہ ملا، علم و حکمت کا اس کو خزانہ ملا، جس کو احمد رضا کا، جس کو احمد رضا کا زمانہ ملا، اور دیکھو ایسا نبی کا گھرانہ ملا، دیکھو ایسا نبی کا گھرانہ ملا، دیکھو ایسا نبی کا گھرانہ ملا، جگہ سے ٹھکانہ ملا، خلد کا جس جگہ سے ٹھکانہ ملا، خلد کا جس جگہ سے ٹھکانہ ملا، سچ اس کا جگہ کرنا ہر دم آگے ملتے رہنا، سچ اس کا جگہ کرنا ہر دم آگے ملتے رہنا، سچ اس کا جگہ کرنا ہر دم آگے ملتے رہنا، سچ اس کا جگہ کرنا ہر دم جب سنائے گا دیوانہ سن سے سننی مچلتا رہے گا، آلہ حضرت کا ڈنکا بجے گا، آلہ حضرت کا ڈنکا بجے گا، آلہ حضرت کا ڈنکا برکاتہ آخر دعوانا الحمدللہ رب العالمین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔